کرو سٹارٹ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم پوری دنیا دی طرح مدینۃ الاولیاء ملتان شریف وچ سرائیکی کلچر ڈے بڑے جوش و خروش دے نال منایا ویندا پیا ہے، اور ساݙے نال سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا محمد فراز نون صاحب موجود ہن۔ آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ اڄ دا ݙینہہ کیویں مناوݨا چاہیدا ہے۔ اساں باقی لوگاں کوں ݙیہدے ہیں تاں اساکوں بڑی ہک قوم جڑی ہوئی نظر آندی پئی ہے، لیکن سرائیکی قوم جیڑھی ہے، اوندے چ حالی تک اتنا جوش نہیں آندا پیا۔ جی۔ جی، شکریہ جھوک ٹی وی، اپݨا تساں ہمیشہ وسیب دی آواز بݨے۔ لیکن میں آکھساں کہ اڄ دا جیڑھا جوش جذبہ ہے، اے تاں ایں چیز دی دلیل ہے کہ سرائیکیاں آپس وچ تمام اپݨی جیڑھی رنجشاں جو چھوٹی موٹی ہن، انہاں کوں سائیڈ تے رکھ کے، بالائے طاق رکھ کے، اڄ ہک جڑت دا، محبت دا پیغام ݙتا ہے، نہ صرف پورے وسیب، پورے پاکستان، دنیا اچ جتھے جتھے سرائیکی لورز ہن، اتھے بھرپور طریقے نال سرائیکی کلچر ڈے، اجرک ڈے کوں سیلیبریٹ کیتا ویندا پیا اور اے پیغام ݙتا ویندا پیا کہ سرائیکی ہک پرامن قوم ہے، زندہ ثقافت دی امین قوم ہے اور تاریخ شاہد ہے۔ جیڑھیاں قوماں اپݨی ثقافت دے نال جڑیاں ہوئیاں ہوندیاں، انہاں کوں کݙاں وی صفحہ ہستی توں نہیں ہٹایا ونڄ سڳدا۔ اور سرائیکی وی ہک زندہ قوم ہے اور زندہ ثقافت دی امین قوم ہے۔ اڄ پوری دنیا اے ݙیہدی پئی اور پچھلے سال وی ایویں بھرپور طریقے نال سیلیبریٹ کیتا اور اوں توں پچھلے سال وی ٻہوں وݙا ایونٹ ہئی۔ میں سمجھداں کہ سارا اے جیڑھا صوفیہ دا خطہ ہے، اے صوفیہ دے مزارات توں جیڑھا 5000 سال پرانی تہذیب بلیو پاٹری ہے، اتھوں اے اخذ گھن کے ایکوں پہناوے ڈھالا ڳیا ہے۔ اے نیلا رنگ جیڑھا موضع نیل ہئی، اے بیسک ایندا اوریجن ہئی، اتھوں کاشت تھیندا ہئی اور پوری خطے دی اے پہچاݨ ہئی۔ تے میں سمجھداں اے نیل دا نیلا کپڑا اس ویلے ازرق کوں آکھا ویندا ہئی اور اے امن پسندی دی علامت ہوندا ہئی۔ جیویں ریڈ جیڑھا ہے خونی انقلاب دی علامت سمجھا ویندا ہئی، ایویں اے امن دی علامت ہئی۔ اور انشاءاللہ اساں اس کوں مزید اجاگر کریسوں۔ اے ہر سال تساں ݙیہدے پئے وے کہ پہلے کول زیادہ وسیع تھیندا پئے، ودھدا پئے، اور انشاءاللہ آوݨ والے ݙیہاڑیں اچ اے مزید ایکوں پوری طاقت اور آب و تاب نال سیلیبریٹ کیتا ویسی۔ اور ایندے نال نال ساݙے سلوگن وی جاری رہسی، جے تائیں رات اندھاری رہسی، جنگ ساݙی جاری رہسی۔ جیے سرائیکی۔ نعرہ سرائیکی! رانا فراز نون! ایں موقع تے سوال کریساں کہ نیلی اجرک جیڑھی ہے، اڄ وزیر مشیر سارے پیندے پئے۔ اجرک کوں تے تسلیم کر ڳئے، لیکن صوبہ بݨاوݨ دے وچ بالکل سستی ہے، کیا؟ انشاءاللہ جی، تحریکاں دے سفر جیڑھا ہے ٻہوں لمبے عرصے تے، تساں ݙٹھا انقلاب ایران جیڑھا ہئی 100 سال تے محیط ہئی، انقلاب فرانس وی ہسٹری 100 سال تے، اور اساں چند سالاں اچ اپݨے آپ کوں، کلچر کوں، اپݨی ثقافت کوں، اپݨی تحریک کوں منوائے۔ اس وقت کوئی بھی ایسی وفاقی جماعت نہیں جیڑھی ساݙے ایشو کوں ڈینائی کر سڳے۔ او انہاں دی نیت چاہے اندر کجھ بھی ہووے، جیویں مسلم لیگ کوں اساں سمجھدے ہیں کہ نیت انہاں دی صاف کوئی نہیں اس کاز دے حوالے نال، لیکن کوئی بھی وفاقی جماعت پبلکلی ایکوں کنڈیم نہیں کر سڳدی۔ کل شہباز شریف نے بھی آکھے۔ انشاءاللہ اساں اپݨی امن پسندی دے نال، اپݨی اجرک دی طاقت نال، جھمر دی ثقافت دی طاقت دے نال اپݨے آپ کوں منویسوں اور صوبہ سرائیکستان دا قیام کرویسوں۔ رانا صاحب، ہک بڑا اہم سوال ہے پیا میرے کولوں کہ جیڑھا، جیویں کہ اساں ݙیہدے ہیں کہ سرائیکی قوم صوفیہ دے پیغام والی قوم ہے، ہمیشہ توں بھائی چارے دا پیغام انہاں نے ݙتا ہے۔ اساں ݙیہدے ہیں کئی ویلے ساکوں بلوچستان وچوں لاشاں وصول تھیندین، کئی ویلے ساکوں ایران توں لاشاں وصول تھیندین، کئی ویلے کراچی توں لاشاں وی ملدین، نال سرائیکی گینگ دا وی ناں ݙتا ویندا ہے۔ او لوگ کہ جنہاں نے کݙاہݨ مطلب کہیں دا گملا تک نہیں تروڑا، تے ایسا ساݙے نال ایسا مطلب سلوک کیوں کیتا ویندا؟ جی بالکل، اے سارا ہک تساں کرب دا پہلو چھیڑ ݙتا ہے۔ میں اڄ ذرا اگنور کریندا پیاں خوشی دے موقع تے، لیکن اے بڑی تلخ حقیقت ہے۔ اے سلسلہ جیڑھا ہے اس وقت تک میں سمجھدا جاری رہسی جب تک اساں اپݨا صوبہ خود مختار الگ صوبہ نہیں گھندے، اپݨی قوم کوں اپݨی دہلیز تے روزگار مہیا نہیں تھی سڳدا۔ اس وقت تک لوگ روزگار واسطے بلوچستان، سندھ ویندن اور اتھوں اے لاشاں دا سلسلہ جیڑھا کہ کربناک معاملہ ہے۔ اساں پچھلے ݙیہاڑاں وی سڑکاں تے مذمت کیتی ہے، اتھے وی ڳئے ہیں، ڈی جی خان وی پہنچے ہیں اور انشاءاللہ ایندے تے اساݙا مذمت دا سلسلہ جاری رہسی جب تک اے سانحات تھیندے رہسن۔ ایندا واحد حل سرائیکی صوبے دا قیام ہے، لوگوں کو اپݨی دہلیز تے انصاف تے روزگار دا حصول۔ اور اساں اڄ اس تہاݙے جھوک ٹی وی دے میڈیا دے اہم پلیٹ فارم دے توسط نال سرکاری اداراں توں اے وی مطالبہ کریسوں کہ تساں ایکوں جیویں کہ پنجابی ثقافت، بلوچی ثقافت کوں سرکاری سطح تے منایا ویندا پئے، بڑی اچھی ڳالھ ہے، خوش آئند ڳالھ ہے۔ ایویں سرائیکی زبان، سرائیکی کلچر کوں وی سرکاری سطح تے منایا ونڄے۔ بزدار صاحب دے دور وچ ہک سال اے منایا ڳیا، جیڑھا آن ریکارڈ موجود ہے، ول پتہ نہیں کیوں ختم کر ݙتا ڳیا۔ اساں اوندی مذمت کریندے ہیں کہ ختم کیتا ڳیا اور ایندی بحالی دا مطالبہ کریندے ہیں۔ رانا صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ آخر تے جھوک ٹی وی الحمدللہ پاکستان نہیں بلکہ پوری دنیا دے وچ ݙٹھا ویندا پئے، اور انہیں ہمیشہ توں اپݨے خطے دی آواز کوں بلند کیتا۔ جھوک ٹی وی زندہ باد، رضوان قلندری زندہ باد۔